هەڵی تر لێدوانەکەی محەممەد حەلبوسی سەرۆکی لە کارلادراوی پەرلەمانی عێراق کاردانەوەی توندی لێکەوتۆتەوە، بە تایبەتی کە دژی پڕچەککردنی پێشمەرگەم لێدوانەی داوە. لەگەڵ میوانەکەم لەسەرم بابەتە قسە دەکەم، ئامانجەکان وەروەها هۆکارەکانی ئەم شێوازە هەڵوێستانە بەرامبەر بە هەرێمی کوردستان و پێشمەرگە. دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لێرە لە ستۆدیۆ لەگەڵمە. دکتۆر زۆر بەخێر بێی. زۆر سپاس. بۆچی سیاسیەکانی عێراق، ئەمە حەلبوسی یەکەم جاری نییە، پێشووتریش هەڵوێستی لەو شێوەمان بینیوە، بۆ چارەسەرکردنی کێشەکانی ناو خۆیان هەموو کاتێک بەم شێوازە هەرێمی کوردستان وەکو کارتێکی سیاسی بەکاردەهێنن؟ سڵاو بەڕێز. پرسیارەکە وەڵامەوە ئەوەیە کو چونکو وان چ کارتێ دیکە نینە، چونکو فەشەلەکە سیاسیە هەی، چونکو تەسەور دکەن بوێ بەلگەی دشێن ئستیقتاب یان ئەم بێژین جمهورەکی بخۆ پەیدا کەن. بتایبەتی ئەو لێدوانە دیماهیک یا حەلبوسی دیار دکەت کو ئەو بڕاستی کێم خبرەیە، کێم خبرەکە سیاسیە هەی. ئێک، دوو وی قەزیە نەبویە چ جارە. قەزیەکە فعلی یانی ئەم شێن بێژین سەرکردەک نەبویە کو قەزیەکە فعلی یا سونە هەبویە. سێ تەبعەن دیارە کە وەفائەکیش نەبویە هەر بوان قەزایا ئەوێت وەکیت بێژن وەکی سونە یانی ئەمڕۆکە وەکیت بێژن بەرێز خەنجەر وەختێ باس دکەت بێژیت عەلەل ئەقەل وەفایەک هەبیت بوێ بوێ خاکی یان وان کەسان ئەوێت پشتگیری خەلکێ وی کری. بدیتنا من ژی عقدەکە هەی. یەنی هندەک سەرکردەیەت هاین هان هندەک کەسانێت خۆ حسێب دکەن سەرکردە تەسەور دکەن ئەزمەکێ شێوازێ ئەزمەکێ د دەنگێ وان بلند بت و بتایبەتی ئەم باش زاین ئەڤە دە هەیڤە تەقریبەن حەلبوسی دیر کەفتیە یەنی ئەوەلەن دیر کەفتناوی هندەک سوننەش دبێژن دبێژن ئەساسەن ئەف مەوقعە ئەوێت بێژنێ سەرۆکێ ئەنجومەنی نوێنەران ئەگەر حەلبوسی نەبا ئیحتیمالە نەچبال دەستێ سوننە باشە دکتۆر ڤیان فئەڤڕۆ حەتتا دژایەتیکردنی پێشمەرگە پێگەی حەلبوسی لە عراق بەهێز دەکات؟ نا، ئەو تەسەور دکات ئنه دخو نزیکەت الوی لایەنی ئەو لایەنێ هەر وان ڕاکری و هەر ئەو لایەن بۆ وان ڕاکری مۆ کی لایەن بوو خۆ ئەم کورد بەشدار نەبووین تایبەتی مەسەلەن پارتی دیموکراتی کوردستان ئەم وەکی کوردستان ئەساسەن مە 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 یانی مە ئەو پۆستە ئەوێ سەرۆکی ئەنجومانی مە تەدەخول پێ نەکردبی فئەو تەسەور دکات ئەڤرۆ کە گەر خۆ نزیک کەت بۆ وان کەسان ئەوێت لادای ممکنە جارەکەری کە لێ ڕازی بن ممکنە پۆستەکی بدەنێ ممکنە مەنسبەکی بدەنێ ممکنە ممکنە ئەو تەسەور دکات جمهورەک بخۆ پەیدا کرد بەس تەئکید دکەمە بە یەعنی ئەڤرۆ جمهورێ وی یە سوننە ئەبخۆ ئەساسەن خەتابار دکات ئەو دبێژن ئەگەر تۆ نەبایە ئەو کێشە سیاسی ئەوێ تەچێکنین گەل خۆدی سوننە بخۆش دا کە دژی وی بوون وەلێ نەدکرد کو ئیحتیمالە ئەف پۆستە لێ بچیت فە ئەڤرۆ کێشەیە هەی حەلبوسی ئنه وی جمهور نەمایە ئەوەلان ڕاستی وەکی دستور نەمایە چ مەوقع نەمان ئێ وەکی حزبی تزانی یعنی حز حتى الفترة انتخاباتش یعنی احزاب هەبووینە پێشی ویل ناف بەغداد ناف نینەوات ناف جهه دیکەدا فەلاما وی ئەڤرۆ کە سەر ڤی کاری شول دکەت تەسەور دکەت د احتمالە احتمالە هەندەک کەسانت نەفام دیف ڤی مەفهومی چن بەس ئەز لێرە دبێژم ئەوەلەن پێشمەرگە وەکی پێشمەرگە رێزگرتنەکە تایبەت یا هەیت ناف تەحالوفا دوەلی تەحالوفا دوەلی ئەساسەن ئەڤرۆ پێشمەرگە ئیعتیبار دبیت زمنی هان بەشەکل تەحالوفا هاوپەیمانیا دوەلی ئەو ئێک چونکە ئەم باش زاین هەر ئەمین مە شەڕێ داعشێ کری دوو ئەساسەن یەنی کۆنگرس و مەجلس نوابا ئەمریکی تەعدیلەکە تەشریعی کرد. رینشتە خارێ تەعدیلەکە تەشریعی کرد گوتی بۆ پێشمەرگە هندە مەثەلەن هندە هندە ئەم بێژین سیلاح یان هندە یعنی ئەنظیمە دیفاع جەوی بیت هان ئەگەر دیفاع ثقیل بیت هان ئەگەر یعنی موشەک بن ئەڤە جزئەکە هەر ڕەسەن دچیت بۆ پێشمەرگە. سێ ئەساسەن وەکی ئەم باش زانین دستور دا پێشمەرگە ضمن منظومە دفاع العراقیە. چار، ئەساسەن دەولەتا عراقێ یعنی سەروک ئەرکانی هەی رئیس مجلس وزراء کە رئیس القوات العامە المسلحە ئەو یە موجودە ئەو ئیطار تەنسیقیە موجودە ئێ باشە ئەو هەمینە ئاخفتینە تو بوو دئاخڤی یا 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 پێنجێ ئەوە ئەمنێ کوردستانێ. سەقامگیرییا کوردستانێ گرنگە، گرنگە بۆ هەمی وڵاتان، بتایبەتی بۆ ئەمریکا زۆر گرنگە. ئەم باش زاین ئەوڕۆکە کوردستانێ گەلەک جارە هێرشت هاتینە کەر یعنی سەر. فەئەساسەن یعنی هەبوونە ئستیقرارێ، هەبوونە ئەمنیەتا هەرێما کوردستانێ زۆرا گرنگە بۆ هەمی وڵاتان و بتایبەتی بۆ ئەمریکا. فلێرە حەلبوسی بڕاستی ئەوەلەن یعنی ئەش چێم بێژم نە دستوری ئەوی چ مەنسب نەبووینە نە وەزیرە. نە وەزیرە بەرگرییە، نە مەسەلەن ڕەئیس وزەرائە، حەتا نە ڕەئیس مەجلس نوابە. Çi sîfeteka em bêjin ya ew niye. Ew serok hizbeke eger hizb hebît. Te zanî? We ne siyasî yanîş rastî kêm xibre bî diyar e. Wekî min bas kir yanî ew sîfatê wî neyn. Her serkirdek debît elel eqel wefayek hebît, cumhurek hebît, qeziyek hebît. Û qanûnîş qanûnî nîne çunku Iraqê bi xwe yê qebîl kirî vê sefqê. Baş e Doktor Viyan, Kurd بەڕێزت سەرۆکی فراکسیۆنی پارتیت لەنێو پەرلەمانی عێراق ئەبینی کە کورد هیچ کاتێک بەشێک نەبووە لە ململانێی تایەفی و سیاسی لەنێو لایەنەکاندا. ئەو خاڵە یا یا ئەوە ئەو ئەساسەن هەرێمە کوردستانێ کەنگێ ئەم بووینە جهێک و ئەم هێرشێکی بکەینە نەر سەر وڵاتان نەر سەر نینەوە نەر سەر کەرکوک نەر سەر جهێکی دیکە بلعکس هەر ئەم بووینە یعنی مە دیفاع سیادەتە عێراقی ئەکری هەر پێشمەرگە بوویە خینا خۆیا دای بۆ سیادەتە عێراقێ و سیادەتە هەرێمە کوردستانێ تەبعەن وەکی جزئەک ل سیادەتە عێراقێ مە چ جارە مە چ جارە نە نە شەڕێ حزبایەتی مە کریە حەتە وێ دەرەجە کو بگەهیتە دەرەجە کو ئەم هێرشەکێ بکەین و نە مە ڕۆژەکێ مەسەلەن بێژین ئەم مە کار ئینایە ئەو سیلاحێ ل دەستێ مەدا دژی نەتەوێ دیکە هان دژی محافەزاتێ دیکە بلعەکس ئەو هێرشت تێنە کردن سەر مە و ئەبێت هاتینە کردن سەر مە هەمی جارێ مە دیفاع تەنها یە لخۆ کری ئەڤرۆ لەوما ئەمریکا موقتەنعە کە سەقامگیریا کوردستانێ زۆرە گرنگە لەوما ئەڤجە دیفاع جەوی بیت ئەوێت سلاح ثقیل بیت موشەک بیت تەجهیزا تەجهیزا پێشمەرگا و تەدریبا وان ئەو وەکی جزئەک المنظومە دیفاعی عراقی دە سیادەتا کوردستانێ و سیادەتا عراقێ هەردووک بپارێزن و بە تشتەکە زۆر تەبیعیە نزانم یەعنی ئەف کەم خبرەیە شکی ڤە ئینا زۆر باشە وەڵامی پرسیارەکەمت دایەوە من ئەمویست هەر ئاماژە بۆ خاڵەکم کە بەڕێزت وتت ئەو کاتەی کە شەڕی نێوماڵی سوننە هەبوو لە سەردەمی ئەوەی کە محەمەد حەلبوسیش دەستبەکار بێت هەر لە هەولێر و بارەگای بارزانی کێشەی سوننەکان یەکلایی کرایەوە کە بینین ئێستا بەڵام با بێمە سەر بابەتێکی دیکە. هەر هەرێما کوردستانە یعنی حتی انتخابات 2021 ئەگەر هەرێما کوردستانە نەبا ئەگەر ڕۆلێ جەنابێ سەرۆک مەسعود بارزانی نەبا ئیحتیمالە شەڕ داگەهی تا حەتا ڤێرێ خین. بەڵێ. هەر ئەم بووین. باشە شەڕێ دیکە وێ دا دائیمەن ت ناڤبەرا سوننا دا حەلا وێ کێرێیە هەر ئەب خو تێنە لالی مە و هەر ئەب خوش حەلبوسی هەمی جارێ تاتە لالی مە ئجا ئەڤڕۆ کە حەلبوسی ڤی شێوازی باسی پێشمەرگە بکەت ئەو پێشمەرگە ئەبێ دیفاع ال وی و دیفاع ال خەلکێ وی و دیفاع ال یەعنی ئەم منەتێکش ناکەین ئەم هەمی جارێ سەرۆک مەسعود بارزانیە گوتیەمە ئەف هەرێما کوردستانێ هەرێما هندێیە پێکڤە ژیانێیە پێ ئەم ئەو جیهین ئەوێت خەلکێ مەزلوم تێنە لالی مە فە ئەم چ جارە منەتێ کل کەسێ ناکەین بەس کو وەلێ بێت کو ئەو بوێ شێوازی باسی پێشمەرگا بکەت ڕاستی لێرە یانی ئەم بێژین خەتەکێ سۆرە. با سەبارەت بە دانیشتنەکانی پەرلەمانیش لە بەڕێزت بپرسم، لە ماوەی ڕابردوودا لە چەند ڕۆژی ڕابردوودا چەندین دانیشتنی گرنگ کرا بە تایبەتی کورد پێداگر بوو لەسەر ئەوەی کە یاسای سەردەمی بەعسی ڕووخاو بگۆڕدرێت بۆ وەرگرتنەوەی مافی ئەو کەسانەی کە زوڵمیان لێکرا و هاوکات کۆمەڵێک پرۆژە یاسایی دیکە توانیتان دەستکەوتێکی باشتان هەبێ؟ بڕاستی ڤێ فەترێ یعنی ناف ئەنجومەنی نوێنەراندا یعنی ئەم هەمی جارێ وەکی پارتی مە باس کریە تەوافق زۆر گرنگە بەس تەوافق تەوافق سەر خودی یاسا یعنی هەر یاسایەک بێتت ناف ئەنجومەنی نوێنەراندا هەرچی یاسایەک بیت بتایبەتی ئەو یاسایەت زۆر گرنگ بوو بۆ کۆمەڵگەه عێراقێ بشێوازێکی گشتی و جزئەک لوێ هەرێمە کوردستانێ دەبیت تەوافقهک هەبیت فمەثلا ئەف قانونە پێویستە تەوافقەک هەبیتت ناڤبەرا هەمیە و ئەو ئەو قانونە مەثلا ئەو قانونە ئیلغاء کردنا قرارات مجلس قیادە الثورە المنحل ئەو قا ئەو وەختێ خودا ساڵێت 75 و حتی پێشی وێش جزئەک لوان عەردا ئەوێ ل هەمی عراقێ دا یێ هاتیە وەرگرتنش قیبەلی ئەو یانی ئەم بێژی نیزامێ گور بە گور یێ دایە هەندەکێت ناموستەحەق عەردێ وەرگرتی یێ دایە خەلکێکی دیکە ئەم نوکەت بێژین ئەو ئەڤەش ضمن اتفاق سیاسی یعنی ئەو ضمن ورقات اتفاق سیاسی بوەختێ خودا الغاء قرارات مجلس قیادة الثورة بالنسبة للعقارات و اراضی زراعیە چونکە ئەو عەردە یێ خەلکێکیە یە هاتیە وەرگرتن تشتەکی کێم یان یە دایە وان یان هەر نەدایە وانی ژی ئەڤڕا ئەمت بێژین ئەو عەردە بیت بگەڕێتەوە بۆ خەلکێ خۆی ئەسلی ئجا چ کورد بێت چ ترکمان بێت چ شیعە بێت چ سوننە بیت لالی مە مشکلە نینە یعنی ئەو نە مەسەلە مەنتقێ بتنێ ئەم بدیفاع الکوردات کەین ئەیما ئینما دیفاع الحەقەکی دکەین یە خەلکەکی یە مەزڵوم یە هاتیە وەرگرتن الوان و تشتەک نەدانە وان فە بڕاستی ئەڤێرە پێویستە تەوافق هەکی بێت و ئەز بێژم هەمی قەوانین ئەو یەنی تەوافق نە ئەوەک تو فەقەرەکێت بۆ من مەشی کەی ئەز فەقەرەکێ بۆ تە مەشی کەم هان ئەز بۆ تە بی قانونی مەشی کەم تو بی قانونی بۆ من مەشی کەی نە تەوافق ئەوە هەر خودی قانون چ تشتێک تێدا هەیە و بزانین نەفع خەلکی تێدا نەبیت لادەین چ تشتێکیش هەیە بزانین بۆ نەفع هەمی عێراقێ و تایبەتی هەرێمە کوردستانێ وەکی ئەمن وێنەرێت هەرێمە کوردستانێ. Em dilgel dabîn. باشە بەس لە کۆتایشدا بە کورتی گەر وەڵام بدەیتەوە لەبارەی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان، سەردانی شاندی وەزاری هەرێم لەگەڵ کۆبوونەوەی لەگەڵ بەغدا، بیانووی بەغدا بۆ نەناردنی مووچە دەبڕێت؟ بالعکس یعنی ئەز بینم ئەف سەردانە زۆر گرنگن تایبەتی مەثەلەن وەی ڕۆژێ چەندین وەزیر هاتن دا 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 ئەم ژی الوان بزانین ژ دەڤێ وان کێشە کێرێ دایە و ئەو ژی مە بزانن کو ئەم ژی سۆرین سەر مافێت خو یعنی ئەف تشتە ئەف تەقاربە زۆر گرنگە و طبعا بالنسبە بۆ موچەن هەرێما کوردستانە بە مافەکە یعنی مافی خەلکی کوردستانەیە و مەفروضە بێتەدان ئەمجا چ اتفاق سیاسی مفروضە بێتە دان چ موازنە مە هاتبوو نویسین چ ئەف مەثلەن سەردانە چ تشتەک هەیە هەرێمە کوردستانێ نەدابیت یێ دای ئەرقامێت داین کودێت داین ناڤێت داین بەلێ بەغدا موچە دەنێرێت؟ مەفروضە مەفروضە و یعنی ئەوێ ئەزانم ئەم بێژین تشتێ ئیجابی هەیە یعنی تەفەهۆمەکە باش هەیە لێک تێگەهشتنا هەیە فبالتأكيد طبعا ئەف دوو هەیڤە چوون و معاش وەردگرتن ان شاء الله خلالی ڤێ فترە نزیک یێ ڤێ هەیڤێش دهێت و دهەمی خەلکێ کوردستانێ ان شاء الله موچەت خود وەرگرن. زۆر سپاس دەکەم بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق سپاس کە لێرە لەگەڵمان بووی سپاس.